فرمو رسول الله سمو بازه شو انسان پن زید تم الفاظ کرا ادا کہ امس یشو امسن دل اندر ایمان تتپٹن خارج گسا اتپٹن مون منت آج اندر مسوال شو نبر کرنی او چھس تنگان مان مرد مان گس تنگان خاندان مدد ایسو کرا افسری گس خطر چھنا اش بنو مت ون یہ گرن مز اختلاف اللہ تعالی کر رحم خاندار یا اگر میں خاندان سوت مدد کرمس میں ون نی گو جورو کا غلام ہا اس سن جورو کا غلام برو جورو کا غلام مطلب گو گھر والے حلب کر جو سن سوت سے فرمو کہ پر او چھ مان نیوان ان مان مت آج اندر سو مسوال زور لاگن ورے نیرا اتھے پٹھ ایمان دل اندر بازے تمو الفاظ و کلامو سیت خارج گسان یمن متعلق انسان خبر چھنا اس ان فرمو کمے ازو بولان سب اندر سے نجات ات پرین اس ونان سب سے رب سے سو مطلب گو یم سب کر تم لوگ نہ جان چانو دعا ہونا دب رب سن فضل تو کرم سو توحید رب سن فضل تسند رحمت سے زندگی ان دو گزران پتہ اگر ون میان خطر کر جی دعا یہ ثابت مسلمان خطر دعا کر یہ چون گس چان دے خیر زندگی ان دو گزاران یہ توحید خلاف منفی الفاظ استعمال کران السلام علیکم وعلیکم السلام ٹھیک چھ اہن ٹھیک زندگی کت پہ گزران ادا چانو دعا سے گزران الفاظ پہ تھو توجہ اہن چانو دے خیر دہا دہا نیران یہ لفظ برابر ربس برابر دعا میان دعا زندگی گزرن واجن یہ زہ تصور کورمت یہ کس یوت مستجاب دعوات انسان امس اس ونان چان دعا زندگی ہند پہر پہر گزرا یہ ممکن رب سن رحمت کت تھو رب تھو دل چون چون انسان چان دعا زندگی گزرا یہ کس آمت اگر منت کرت کہ میون دعا قبول گسان ربس مرضی کم سن دعا کر قبول رب کم سن دعا کر رد اللہ تعالی یہ گارنٹی چتمے کی اللہ تعالی سے اختیار استان اس لیے گسن نہیں حالانکہ وہ ون نیک نیتی سان مگر ات اندر کم علمی ہند مظہر موجود چھ دپان ہتہ چانو دعا تمس آسان نیک نیتی بہ دم فتوا تمس پہ کی مگر تمس خبر امہ چیز الفاظ مے ون یہ کیا بہ ون